فلفل تيفي سلام وسناي أبستفلالي كورنعات عالم بمخوان مدبات فلفل تيفي تكاتاتلو كبرانن كميتغونا نلومي زبلنايو زتفلالي مدبات حزنا متئنا لنا اتوم مدبات انتاي مسلو حبيرنا نكاتاتل كبرانن قديمة دكريمي اتوم سابسكرايب زيهارنكم زلكم كمون لايك شير أبوتار إيتو حساباتكم زيتقلتو زلكم بزات أمام تازيات أموت خمسي كما يتمثل نبقى قدم كبلكم دقي مسلنا يمكتتال قتيلن بار كبرانن نابتي أدالي يزلخو اواناوي حبريتا كمون زتفلالي مدبات كبلكم سنا يمكتتال كبور بريزيدنت هاجري إرترا أتو إسياس أفوركي بسلسة تحساس كلتشحن عسران حموشتن أما قبلي أجايش دن نحموشته تقمتي شو عدت تنقص قصة أمباسادرات أب إرترا تقبلو كابزي قدامي نايتوم نبرتي أمباسادرات نكسنة سعود عرب ريبابليك طليان فدريشن روسيا ريبابليك سودان كمون لوخ حبرت أوروبا بقدم تختل كالاي نايتوم تنقسقستي أمباسادرات كومنويلز أستراليا ريبابليك بولاند إسلاماويت ريبابليك موريتانيا ريبابليك زامبيا ريبابليك كوتي ديفوار ريبابليك رواندا كومون ديمقراسياوي سوشياليست ريبابليك سريلانكا يوم اتوم أمباسادرات كاب نناتوم مرحت هاجراتن منغستومن نا بريزيدنت إسياس أفوركي ناي سناي دليت ملأختي أم حلاليفوم كلتي أو زمدناتاتن محزنتن متحببارن أمونقو عدومن إيرتران زيادان مدلدال زاأتو وقالن مبتعان أم حلاليفوم نقفا برسي كان مقبل أغايش دن حبرت أفريقيا إيجاد ووترو تحاتيبهم زيت أريو دبات منغستي إرترا أفريقيا حبرتن إيجادن بهيوت اللوديم إلو زحتت بزي مخنياتا يكونن سرعات إيتوبيا نخلتي ودبات بجنزب كم دلله كم زقبروه ازي نايلومي مسلسل قليل ابنتيو ماسرشا سطي نابلصقنا بدليتي ادو مسحابه ناي سلام زته كم استغبره تواصو تداليو افريقيا حبرتن ايغادن ابزي نبرلو ابت فيلمي كم دايركترات يوم زرقو حزلو كاب كم زيوم زامسلو بحاتيات زتچمالقو دبات ايدكا منصح كندي سنايو منغستي إرترا حج زي كونه غنا شحنت شعتميتن 93 نزوم ودبات كم زي لوطو ترغم كم زي بلو من گمگمو اسو سلازخونه ابزدالو اخيباتات بريزيدنت إسياس أفوركي زي ساتفن زفن فنون بزن كالن مخنياتاتيو تليفون صحفي وصاي غديات امريكا ماركو روبيو نمنتاي بمعخنات ميديا ايتوبيا زي تنغري مراح ايتوبيا حنطاي بشاشا زطقمن زي طقمن سريحو ام محبراو ميديا متقع زقدمو سب يلن حدا غزي مزناش تاياچو ابناي بحت بيتهم زغبرو متقع يزو ترفو እቲ ምኽንያት ድማ ካብ ብዝሕ ወልፊ ናይ ስእሊ ምጥቃዕን ናይ ረአዩኒ ኣድንቁኒ ሕማምን እዩ እዚ እንዳኾነ እምበኣር 3 ታሕሳስ 2025 መጽሓፊ ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ብቴሌፎን ተራኺቡ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣይተጠቅዐን ቀንዲ ምኽንያት ዘይመጠቅዒኡ ማርኮ ሮቢዮ ሕርሕራይ ገይሩ ዘሊፍዎ እዩ ዝበሃል ዘሎ صحف قديات وصاي أمريكا إثيوبيا مس غربابتا تسانيا نزوباوي رغاتن معبالن كتسرح يغبا خبلي غليصو مرغغات زوباوي رغاتن معبالن حدا كاب قدامنتات بريزيدنت ترامب مبال دما وسيغو ماركو روبيو دويلو غداي بحردو عسب كاب افكا خيتوص ازي كبابي ايتربشو زبولو سلازي دما كاب حنطاي بشاشا جميركا ميدياتات إثيوبيا كلهم تخفلتي ناي ميديا سراويت چچيلوم قرطيمو مازلوو كدامي كل جزية كداميو ناتي زبلو أجندا يكون علامة يبولون أخدامي يزبولو يقبر أي تقبر تتباهيلو دما صغيبل حنتيت بشاشة أفكا حتم تباهيلو ألو زقبر يلن كم تاس تبهال كايا أفكان إقرخان مئكابيا نقفا برسي كاب 4 كيلو محبر السبع علم مسي إرترا الزاربوني أبيت أحمد علي بعل شوعة ملحاس حجي عرقي يدلينا اللو يبهال اللي مسمنا انتا زاخلن تحينن بقل مريم يبلا اتي الناشع زلواوط لسانات اتي سرعات نغوني غديفنا إرترامس إثيوبيا زلازب يبلنان كلتر اس زلو تمن لولاونت بمخبار بزعبا اطقاقما بحري مزراب غداي كوينو ايفلطن اتاقلعا نسخاتكم كل ترأسي تمن جن واننت فيدريشنن تاريخاوي مسلن حسكم يخم متيخم اتي صقاتات انداماتا مالت بحرن ودبن مريتن إرترا بمحلام نوقت تدالو زلا مس نفسان غربابتان شجر زلو هاجر بعلا إثيوبيا سلازي اتا هاجر مسوش طياق تزاررب زلوا سلازي قرمي مس غربابتي هاجرات سلام إنا ندلي نزاررب كمبال سلام ني هاجركم اسفنو نغو بعليتن هايمانوتن كباس زحدر زلو حزبي حسكم فرع عيتبلو
درجة عبدانو نتم زعتقوا نتم زخدنو وصم رسعوا مسقانين وقينو توتامبر جميرو نسيطان عمينو عندو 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 نقريو عقيدو أزازتي سراوي تقراي وسيدو موزلو دبلوماساوي سقومتا أزيو زنادن لكع غزيز حلوانيو أبصم دو أغراوي دبلوماسي تايمن أزيو أغداسي باعتا إلمنتيو أتي أمتن أغاولا نايزي كونتات زتردوم باروت أبي أحمد إتوبيان تقارغن چرقوم دربيم يؤويو اللوو بزترفة أبقربا غزي أزيو أغداسي بسرات اللو صمدو يعوت صمدو نايت مالي صمدو ناي لومي صمدو نايت صباح سراويت سلام برهانكات سلام فلي من تاري زوباوي فخري سعبو هايه نرقبو تلو أباينا دفن عمز قللو صنعات قدمنا اللهم متكلو كابزز ترف عيناتنا كلو زرطبطب يلن عمز قد صنعات مننتنا يو وسئيت عوات نخيد أجنع حزب سراويتن تجراي زلومي بزوم بارايو نايقول عبشاشة تأليم الكازن برشرحي طفقات رعدن بهدأت ورجاء السرارحن أفشيلكا سلام كان متكلاوي تمدخان أو حسك ألغا ود بشاشان ناتو باروتن زخونو كدع التقارون مقابريات طفقاتهم كقبرخا أبزي كل التسلست أوارح زي فنقلو أمنا أين برن جناخي بسلا مس حزبن منقستن إرترا إلوون مسكالوت قربابت حزبتات زوسر كاي حريات أمدو نباري مسرح سلام نزي شرحتات كتفشل تخيلو لك الله جنا بحجون قالسخا بريخو ملو حرنتن ناصنتن كتعتر زي تحلل دغفنان محزنتنا نرغاغص الكا عوتنا حزب تግራይን ኤርትራን ጽምዶ ናይ ትማሊ ጽምዶ ናይ ሎሚ ጽምዶ ናይ ጽባህ عوت حزب ትግራይ ኣብ መቃብር ወድ በሻሻን ባሮቱን ክረጋገጽ እዩ ኣብዚ ተካል ዞባ ሞዋዕል ዘቁፀረ ዘዝመ ጽባዕድ ፍሕሶና ቋፅረ ኣራግጽ ሓያላት ከም ዝባህ ከም ትባ ኣብ ልዕሊ ወጽዓና ዳርባ ልዕሊ ዳርባ أبيك كمت أبيك سفر تاينا لغبا وترون أقرقر زل عالم وشقر أبسعر قوفنا أبسقح قنا نزين حسر بحا انبلا ينبلنا دارتنا نفيحنا بزي نفاس قنا نستم نقطعتم نقطعم وحابيرنا تا بتقيلون كبران انتقاتاتلتي نابزات سعد مدب كبلوكم دقي مسلناي مكتتال أب تقراي زكاير زخون عينت من قسقاس يملكتنان فرقانيو حدش مهزو يلن نتو هزبي نرسح علاما مباء كخفل أيدلنا يون نحنا كدقمو الكومي ازم الزرابي إرتراويان فريحهم كم التبلو فلتي ملسي انهو قوة فريحنا كي نقتل فريحنا كي تسأنتو فريحنا قال أمرت أمدو أهقراوي بوليتيكا international politics كما يكم زسرح زي ردوم عياشو إرتراويان قداي كالوت هاقرات انتاي ملكتنا كابونا بقودما قداي إثيوبيا قداي سودان قداي جبوتن سوماليا نعنا انتاي ملكتنا زبيتاو قداي ناتراي زي نقبر كبلو يسمع يوم نزيز ربع عياشو بالعلي زردو كالا عشا بقليلو حقيك موصلو يخيل اتي تكباريت اوتا تشيز اهقراوي بوليتيكا جن بانصاريو حانتي لولاويت هاقر اوشتي قربابتي هاقرات زكايد ጽቡቕን ሕማቕን ንጥፈታት በአወንታን አሉታን ክጽልዋ ግድንዩ ከምኡ ስለዝኾነ ይድማ ሃገራት ንጉዳይ ጎረባብቲ ሃገራት ብፉሉይ አቃልቦ ሂበን ዝካታተልኦ ከከም አድላይነቱ ድማ ከሳብ ቁልዕ ወተሃደራዊ ምትእትታው ዝኸደ ስጉምቲ ዝወስዳ ገለ አብነታት እንተርኢና ቀዳማይ تركون إيرانن أب غربيتن سوريا زكايد زلو ببوزحات تواسئتي زلوو وقئنعو سيعبو استفترة مع بلاوي فلسات سدتنياتاتن بقطها سلازت الوانيين بتقوداي زيادة تقدست خوينن بقطاوي وتهدراوي متتتاو كي ترفه زواسا أزلوا كالا أي اتا مداوبتي سورياون زيكونت روسيا المنغستي بشر الساد ناي سوريا دقفا بنفرتي كوينات نتوم تقاومتي كدبدبن كلان اما خرتي وتهدرات سديدا نتكونتات كتقلسون رئا زلنا نسلت صدقيلا زيكونت نستراتيجيكاوي ربحا سلازقدسايو سالساي امريكان معرباوين هاجراتن نقل خفال تقاومتي منغست سوريا بغنزب اطوارن دبلوماسن زدقفا زلوا نهزب سوريا تقدسنالو زيكونا نسل استراتيجيكاوي ربحان بمبالين رابعي أمريكا عصرتات أشحات مايلات تقوعيزا قبل علي أفغانستان عراقن قلع ورار زكايدت نهزب أفغانستان عراقن تقدسا زي كونت نسل استراتيجيكاوي ربحا بمباليو بتماساسلي إرترا هاجرنا ون
ببوليتيكاوي كونت غربابتا هاجرات انتس بصبوق انتس بحماق كتصلو قدني زخون بقداي إثيوبيا كنصلو نحنا ون كنصلوو فتينا تسألينا زين هادمولو قدايو بقداي سودان ون انتس بصبوق انتس بحماق كنصلو قدنيو قداي جبوتن سمالو نمكم بفلاي نقداي إثيوبيا مسن رئي إثيوبيا بأستات 84 بهر سبات زقومت 120 مليون حزب زلوا زي تقدنه بهري وصقاتات زتعدلت عباي هاجر بفلاي بزلوا بزعي عمت ملء زي قارص زوحزو افلاغات ني افريقا ناي ماي معخن تبايلا اتغلت غزيف ناي توريزم قطبع عقمي زلوا قند بيت صحفت حبرت افريقا زركبلا مسي ارترا دما استات 400 كيلومتر ني حبار دوب زلوا مسي ارترا ن10 ዓመታት ዝቀጸለ ደማው ኩናት ዝገበረት በተዛማሪ ተማሳሳሊ ቋንቋን ሃይማኖትን ባህልን ዘለና ህዝቢና ኣብ ኢትዮጵያ ዝፍጠር ጽቡቕን ሕማቕን ክጸልወና ናይ ግድንዩ ኣብ ኢትዮጵያ ፖለቲካዊ ነውጽን ዘይምርግጋእን ምዝፍጠር እትረፍዶ ንጎርባብቲ ሃገራት ክሳብ ንበዓል ናይጀሪያን ኮንጎን ውን ዝጸሉ አርማጌን ዶዩ ዝፈጠር حسب اسك أبلوه 120 مليون هزبي فحنتيلو بزيكا اتي ابت زوبا زفوترو زخل تصطاوي زي مرغغا عالم قدم حجري اتو زي تفلط ناي 10 مليونات سدتنياتات علقلقي كغاطم انت اغاطيمو دما قند غديات اتن غربابت هاغراتين زخونا حرنتاوي قالس هزبي ارترا امريت ارترا طراي ايكونن تخايدو اب تግራይ اب ጎጃምን ጎንደርን اب ወሎ ሰሜን ሸዋን اب ማእከል አዲስ አበባ اب አሶሳን ወለጋን اب ሱዳን ደቡብ ሱዳን اب ሶማል اب ኦጋዴን ወዘተ ይተካይዱ እሞሲ እንታይን መባሌ ጉዳይ ዞባና ፖለቲካው ምዕባለታት ጎዶቦና ኢድና አጣሚርና ንዕዘቦ ጉዳይ አይኮነን ሙሳን ዘይ ሙሳን ናይ ምርጫ ሕቶ አይኮነን ንጉዳይ ኢትዮጵያ ፈቲና ጸሊና በቀረባ ክንካታተሉን ክንዋሳሉን ግድንዩ ስትራቴጂካዊ ረብሓና ዝድግፍ ወገናት ኩሉ መድያው ደገፍ ክንገብረሎም ኣብ መንገድና ንጽንሑ ድማ ክነዳቀቆም ከነጻጽዮምን ትሕት መሬት ክነስፍሮምን ግድንዩ ዝኸውን እቲ መንገዲ ቀደምናዩ ከምቲ ክቡር ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ናይ ጥሪ 2018 ታሪኻዊ ቃለ መሕተቱ ዝገለጾ ሓድሽ ምህዞ የለን እወ ሓድሽ ምህዞ የለን ምንጪ ናቕፋ ፕረስ ኣብዚ ቀጽለውን ኩብራትን ኩብራንን ተኻታተልቲ ፍልፍል ቲቪ አንበሳ ይጓዝ መንበር አይግዕረን አንበሳ ከም ዝብእን ወኻርያን ኣብ ሓደ በረኻ ዝነብሩ በላዕቲ ስጋ እንስሳታት እኳ እንትኾኑ በባህር ግን ዘመሳሰል የብሎምን ዝብእን ወኻርያን ኣብ ፈቆዶ በረኻ ዝርከቡ ኣብ ርእሲ ምዃኖም ከይነቀው ኣይሓድሩን እዮም ድምፂ ዝብእን ወኻርያን ይርብሽ እምበር ኣይሸብርንዩ ከም መፈራርሒ ቆልዑ ካብ ምዃን ሓሊፉ ዝስምብደሉ እኹል ሰብ የለን ጓሳ እንተ ኮይንካ ከዓ ቀለበጊዕካ ካልኦት ቅርኒ ዘይብለን እንስሳታት ከይምንጥሉኻ
ኣብ ሓለውሃ ተተኩር ዝብእን ወኻርያን ከይተጥቅዑምውን ከይተበገስካ እንተሪኦም ኻጥራይ ሃደምትዮም ቆልዓ እንተረኣኹ ስነ ይበልሓኒ ሰብኣይ እንተረኣኹ ጽሕጻሕ ይምልቆኒ ዝብል ብቆልዕና እንደርፎ ዝነበርና ደርፊ ባህርያት ናይ ደንዳኒ ሃዳኒ ዝገልጽ እዩ ድምፂ ዝብእን ወኻርያን ሰሚዓ ትርበሽ ዓዲ የላን ዝብኢ በብስተዳሃይዎ ወፂኻ ከም ዘለኻ ክትሪኦ ዘድላ ኣይኮነን ወኻርያ በብዝነቀወቶ ከተሰንብዳ ወይ ከተሳጉጓ ክትጓየ ኣየድልየካን እዩ ዓይንኻ ኣብ ጥሬትካ ምዕላብ ጥራዩ ዘድልየካ ዝብእን ወኻርያን ዝወደቐ ምቁራፍ ጎድፍ በናጭርካ ዝብላዕ ምንዳይን ስርሖም እዩ ዝፍንፍንዎ ነገር የብሎምን ዝብእ ኸ እሞ ህርፋኑ ይገድድ እንዳበልዐ ንበዓሉ በህርፋኑ ዝብላዕ እንተርእዩ በህርፋን ስለ ዝዓውር ቤን ከም ዝጅምሮ ኣይፈልጥን ህውኽ ዝብኢ ቀርኒ ይነክስ ዝተባሃለ ብዘይ ምኽንያት ኣይኮነን ብዛዕባ ዝብላዕ ረኸብኩ እንተዘይኮይኑ ንዝረኸቦ ብኸመይ ይቆትሎን ይበልዖን ዝሓስብ ኣእምሮ ኣይተዓደለን ህርፋን ግና እዩ ህሩፍ ካብ ኩሉ ትሮፍ ዝብእ እንተጠመየ ይንቁ እንተጸገበ ይንቁ ምንቃው ኣመሉ እዩ ዝብላዕ እንተሲኢኑ ኸኣ ንነብሱ ኣቑሲሉ ይበልዓ ዝብእስ እዝኑ ቆሪጾም እንተሃብዎ ጥዑም እንዳበለ ይበልዕ ኣንበሳ ይጓዝ ምንበር ስለ ዘይንቁ ጓዛሚ ይበሃል አንበሳ ነብርን ዘለዎ በረኻ እንዳፈራሕካ ክትረግጾ ክትሪኦ ወይ ድማ ድምጾም ክትሰምዕ ኣየድልየካን እዩ አንበሳ ወይ ነብር ኣለዎ ዝተባሃሉ በረኻ ክትፈርሖ ኣለካ ግድን ኮይንካ እንተ ዘይኮይኑውን ዘኸይድ የብልካን አንበሳ ፀሓይ ዓሪባ ኢሉ ኣይንቆን ዝተጓሕፈ ክረክብ ኢሉ ጎድፍ ኣይፍሕትርን ካብ መነባብርኡ ወይ ከባቢኡ ኣይወፅእን ከባቢኡ ብኻልኦት ክርገጹን ኣይፈቅድን ስለዚ ድማ ካብ ምስ ወስላታትን ልኹመኛታትን ምምልላስ ስቕ ምባል 100 ግዜ ዝበለጽ ካብ ምንባሕ እውን ኣብ ዝተመርጸ ግዜ ምጉዛም ይበለጽ ምንጪ ኤአር ሚዲያ ቀፂለውን ኩብራትን ኩብራንን ተኸታተልቲ ፍልፍል ቲቪ ኣዝዩ መሳጢ መልስታት ንዋጭላት ብልጽግና ካብ ምሁራን ኤርትራውያን መንእሰያት ኣብ ዝተፈላለየ ትካላት መንግስቲ ዝሰርሑ ምሁራት መንእሰያት እዋናውን ኣህጉራውን ዛዕባታት ኣልዒሎም ዝትንትንሉ መደበ ኣብ እዋን ኣህጉራዊ ጉዳያት ዝህልዎ ንቕሓትን ኣፍልጦን ኣብ ምብራኽ ኣዝዩ ክሕግዘና እዩ ንኹሎም ድማ ከየድነቕክዎምን ከየመስጎንክዎምን ክሓልፍ ኣይደልን የቐኒየልና ክብሎም እደሊ ሼር ንበሎ ሓበሬታ ሓይሊኡ ሓበሬታ ዕጥቂዩ ሓበሬታ ነፍሰ ምትእምማን እዩ ስለዚ ደቅሪመይ እዚ መደብ ኣብ ህድሞና ቲቪ ክትከታተልዎ ከምትኽእሉ ደጊምና ብትሕትና ክንሕብር ንፈቱ ንባዕሉ ሓንቲ ካልእ ዝዝረልዋ ናይ ኣሉላ ኣላ ማለት እዩ ራስ አሉላን ጠቅሰው ቀይ ባህር የኢትዮጵያ ሉዓላዊ ድንበር ሆኖ ኖሯል ይኖራልም ይላል ራሳቸውን ያሉላ ልጆች ብለው ደግሞ የሚጠሩት ሰዎች ወይም ደግሞ እንደ ትውልድ ራሱን ያሉላ ትውልድ ብሎ ይጠራ የነበረ ማህበረሰብ ከዛ በኋላ ወደ ስልጣን በመጡበት ሰዓት ላይ እንደዛ ራሱን ዲፋይን አድርጓል ወይ የሚለውን መጠየቅ ያስፈልጋል አሉላ ወሰኑ የኢትዮጵያ ወሰን ቀይ ባህር ኮይኑ ይነብርን ዝብል ድምጽ ወላ ፕሬዚደንት ፕራይም ሚኒስተር አብይ ናይ አሉላ ፈረስ ኣብ ቀይ ባህር ይሰት ነይሩ ገለ ኣነ ዝገርመኒ እዚ ናይ አሉላ ፈረስ ባህሪ ናይ ኣብ ባህር ዝነብር እንስሳሪ ወይ 3 ፈረስ 4 እግሩ ኣብ ባህሪ ካብ ባህሪ ዝሰቲ ፈረስ ተራይ ይፈልጥኒ አሉላ ኣብ ገምገም ባህር ብጽሕ ኣይፈልጥኒ እዚ ታሪኻዊ ዝተፈላለዩ ታሪኻዊ መርትዕታት ኣሎ ድሕሪ ምፍራስ ኣክሱም ኢትዮጵያ ናብ ባህር ተቐልቂላ ኣይትፈልጥና ኢትዮጵያ ተባህላ ነበረት ናብ ሽዑዋን ትዛዝ ነበረት ናይ ኣክሱም ነራ ወይ ድማ ታሽዑ አቤሲኒያ ተባህል ምድሪ ሓበሻ ተባህል ነራ ኢትዮጵያ ድሕሪ 1898 ክሳብ 1945 ተመሲታ ማለት ኢትዮጵያ ተባህል ሃገር ባህር በጽሕ ኣይትፈልጥና ድሕሪ ምፍራስ ኣክሱም ድማ ኣብ ኤርትራ ርእሱ ዝኸኣል መጻእቲ ነይሩ ወይ ድማ ግዝኣት ነይሩ ምድረ ባህር ዝበሃል ምድረ ባህሪ መረብ ምላሽ እንዳበልና ንኸይድ ማለት እዩ ርእሱ ዝኸኣል ኣውቶኖሚ ነይሩ አሉላ ይወርር ዳእምር ነይሩ ባህሪ በጽሕ ኣይፈልጥን ማለት እዩ ብድሕሪኡ ድማ መጻእቲ ናይ ግብጽ መጺ ናይ ቱርኪና ግብጽ ጣልያን እንዳበለ ካብ እንድሓር ርእሱ ዝኸኣል ኢትዮጵያ ሓንቲ ኣብ ታሪኽ ባህር በጽሕ ትፈልጥ ካብ ተዘይሕጋዊ ፌደሬሽን ካብ 52 ክሳብ 91 ማለት እዩ ኣብዚ ሕጂ ቶም ተንተንቲ ብፍላይ ድማ ንተጋሩ ከም መህር ምጥቆምና ዝፍጥሩ ብፍላይ ኣፈርቅ በደው ዝበላ ማለት እዩ
ደቂ ኣሉላ ኢና እንዳበሉ ናይ ኣሉላ ስራሕ ግን ዘይገብሩ ኣብ ስልጣን ምስ መፁ ፍላይ ድማ ናይ ኢህወደግ ንምባል እዩ ኣብ ስልጣን ምስ መፅ ኢህወደግ እቲ ኣሉላ ዝገበሮ ግን ንዑ ኣይገበርን ሕጂ ዜራ እውን እቲ ዘሎ ፈኸራታት ንኤርትራ ጥራይ ዝኮነው ናይ ትግራይ ህዝቢ ምዃኑ ክርዳእና ኣለዎ ማለት እዩ ሊቃል በቃሉ ናይ ኣሉላ ደቂ ኣሉላ እንዳበልና ግን ናይ ኣሉላ ስራሕ ዘይገበሩ ኣብ ስልጣን መፅዮም ኢሉ ንኢህወደግ ብሌም ክገብር ይፍትን ማለት እዩ እዚ ኢንፍላማቶሪ ዝኾነ ሓደገኛ ዝኾነ ቃላት እዩ ማለት እዩ ብፍላይ ድማ መርተቆት ዘይብሉ ማለት እዩ ከም በገስ በዚ ታሪኻዊ ፖይንት ንጅምር ንኽእልና ክሳብ ብኻልእ ቪድዮ ዝምለሰኩም ጠጥዕሙ ሰሰናይ ጠጥዕሙ ደቅሪመይ ንዑስባት ውድቀት ውሁድ ቅኒትና ሃገራዊ ክብረት ዘለዓለማዊ ዝኽርን ሰማዕታትና ወትሩ ዓወትና ሓፋሽ ፍልፍል ቲቪ